Na na. Wer wer wer. وبه نستعين وارفع بها أيضا كلا مرفوع بك بأليف أيضا وكي تسنية وكي تسنية بله. كلا كلاش tabi kiltaş. بله بله. Çünkü kilta far'i kilay. بله Bu بله. دوره kila ve tabi kila مثل أوجي إذا بمضمر مضافا وصيلة أليفا وصيلة دا أليفا إطلاق بله يعني إذا وصل بمضمر إذا وصل بمضمر وصل بله. قبل ما أضمر عامل على شريطة التفسير اشتغال بله بله. تمام بله كابنا مجهول إذا تشلبه يعني يقول ده مشكلة لكن يجي متعلقين وسيلة بله بمضمرين تعلق آه. ويجي أبقى باب اشتغالي بله تمام بله آه يعني إذا وصل بمضمر وصل بله شنو؟ بله بله. Çünkü إذا لازم داخل سر فعلي بله يا بمضمر شبارة هيج وزنين را پیش دا بله. بله. يعني متعلقة وسيلة مقدر باي ام وسيلة باشي تمثيلة بله قاعدة بي وصل كرن بضميره بله. بي زلقاندن بضميره يعني بي إضافة كرن دم. بالضمير بله دي مضاف بدا متصلة بمضاف بله هذا حال كوني ها مضافا دي بيوصل شكلي وصلي برن شكلي وصلي بله برن بله اتصالات بكلاب ضميري ها جابوا ذبيح حالك بله حالك مضافا بله بله. هاي كلاب بحالك مضاف به ببال ضميري أم مضافا حال جنا فاعلي وصل بله. ده كلا لفظ كلا بوصل كده بضمير ما بحالك مضافة ببال ضمير ما ب أمان قيدا تم بجيبن وشا رفع كلاي بألف إن شاء الله تشيبو بله. Demek ki بشرطيك وقال مضاف من بال ضمير ما مثلا جاءني الرجلان كلاهما شايت اللي غشفارة ولا اگر بي اضافه كن بال اسم الظاهر با الف هر سحب احوال بله الف يعني كلا الرجلين ورأيت كلا الرجلين مثلا ومرت بكلا الرجلين ولا بله بحركات مقدر لسر الف عين وجه اعراب اسم مقصود بله. وكي اعراب اسم مقصود اسم مقصود يعني اعصى بله شوي إعراب غياجي أو أوليجي بله. تمام؟ بله آه، ارفع بها أيضا ليست مرفوع بكم أليفة كلا كلا تديش خو أو تلا اختلاف هي بله هنك كلا قلت تسمية كلي ويا كلي كلي بله بله. بمعنى كلي جيبت بله نابكم للتسمية وري بله بما الصح أبا وهو هو اسم مفرد عند البصريين بله الكلا اسمك مفردة لجنب لفظة ومفردة بله بله. لجنب بصرية أما يطلق على اثنين مذكر بله في إطلاق كرن حمل كرن بله قوتين جد مذكرة بله يعني واضعي وضعي فيها واي دانية ها تسمية يعني تعبير كده لفظة مفردة معنوي تسمية كسر أما ور بيجن أن يقول واحد. بله إذا كو وارفع بها مقدر كر يقول وارفع بها شارح المقدر كر. بله. آه إشارة كر كو عطفة كلا عطفة بسر مثنى. بله. تمام؟ عطفة بسر مثنى. مضافة جحالة جنائب فعلي وصيلي. ولي بله. هو أكبر بمضمريجي متعقل وسيلة مقدر و بله. الوسيلة باشي تفسيره. بله. هذا إجا اسم مفرد عند البصريين. عند بس. البصريين oldu mu? لجم بصري. لجم بصري. بصري. بما معنى كل بيت جم بصرية معنى اختلاف بينهم. البيت جم كوفية التسمية كله. تسمية كلها تشديد. إجابة كله. أني كل بله. وضمن التسمية. وفهمت كيف؟ بله. تسمية كلي. بله. أو كلا مخففش كل. بله. كوفي ورد. للجنب بصرية مفردة. بله. بله. لفظا تسمية معا. نعم. إذا وإنما يرفع بها أنجح وأنجح مرفوع كلم بألفه. بله. يعني شرط إذا بمضمر يعني إذا وصل بمضمر. بله. حال كونه مضافا لحال كونه كلا ومضاف. بله. مضافا له يعني له معنى إليه. بله. ومضاف برضه مين بابا؟ بله. وصيلة وقت بقول وصيلة تفسيرها وصيلة مقدم. مقدر. بله. از به اشتغال چه به باب اشتغاله. از به اشتغال چه به گرد دمیر ده مشغول نبه. مشغول ضمير أوي وصيلة. بله. نخزان وصلة كلتا يعني كلا. يعني كلا. بمضمر. شو كذا مستتر؟ هو. سهوا. ها؟ هو هو راجل بمضمر. ما شو؟ بكلا بس. مشغول يبي بشي؟ ضمير أوي. از آن گره بمضمرين مقدم بيه مفعول مقدم بيه. تمام. از آن فاعل مقدم نبه. ها؟ بله. بمضمر ايش هو؟ بمضمر متعقب وصيلة. بله. يعني إذا وصل بمضمر وصل. بس از آن وسیله کارت ده عمل که دمیر بمضمرين که هب انا. هات ما شو ضمير هذا؟ از آن يعني وسیله ده دمیر بمضمرين ده عمل بكرم چه غنی کار بمضمرين ده عمل جار بكرم. مجرور وين؟ ایسای همه دیرک او دو يعني. يعني إذا تقدير أخذ له إذا وصل بمضمر وصل بمضمر تقدير أخذ له وصل به. بله. الرجال مش يحسن. بل جار مدي چه عقلية. حس بلسه. يعني زانت تشن بيجي بدك يفهمك تشن بيجي يعني كا قال تدي او اسمك تنازع اختلاف اشياء اشتغال اشياء بيه قال مشغولة بضمير او يبقى على اشكال. مشغولة به به محذوف أوي، بلسه. به. بلسه. بس خوش بو او كيس كلام كان كلام دريج لما. بلسه. يعني اذا وصل بمضمر وصل به. بلسه. مثلا خلاص. بلسه. خلاص نمو. بلسه. أو جيتشو وإنما يرفع بها إذا بمضمر حال كونه إكلا مضافا له يعني وصيلة. بله. ألفا وصيلة دا جيبا ألفا إطلاق. أنا أجي قلت لكم تعرفي وصيلة مقدر ما وصيلة بس كل ثلاثة سنة. بلسه. Çünkü وقت peşici مركو أداة الشرطيك إذا زي فعل بدورة. بلسه. ده فعل يا ظاهر به يا مقدر. مقدر. Ne var? بله. بلسه. خلاص القرآن ده قال لك قلت بلسه. آه. نحو جاني الرجلان من كلاهما. بله. الرجلان فاعل جاءني. بله. كلاهما تأكيد. بله. زي تأكيد اشتوى بعد. بله. إعرابه وقامته. الرجلان شو رفعي بلته. بله. كلاهما أوجه رفعوي. بله. بله. إذا وإن لم يضف إلى مضمر اگر شاید كلا نيت إضافة كرن باب ضمير بله. بل إلى الظاهر. في بلكي بإضافة كرن باب شنو؟ باب اسمه ظاهر. ظاهر مقال فهو كالمقصور فيما هو اسمه مقصور عصا. بله. في تقدير إعرابه على آخره. المقدر كنا إعرابه وليس الآخر. بله. بله. يعني بجميع حركات التقدير. تقديري. بله. بله. جميع حركات حركات تقديري. إيه تقديري. مو بابو. إذا أبيع الصح أو هاي. بله. هنجي هنا عين إعراب كده بإعرابه مثناي ببي حالي. بله. قوي بإضافة كل باب تسبيح. بله. بإضافة كل باب اسم الظاهر. هناك ها. بله. عين وقت إعرابه تسبيح. بله. يعني مثلا كلا الرجلين ورأيت كلي دي أوكي. يا إيه. لا لا بيا إيه. إعرابه شو الحالة مسؤول جرب وين معاملة في غاد. بله. هن يجي شو إعرابه مقصودة. شو بي بدي أجي هنا. شو بي إضافة كرن شو بي إضافة يعني شو بي إضافة كرن بعض ضميره ما شو بي إضافة كرن بعض اسم الظاهر. بله. أو أنا هاي إعراب كرن كإعرابه اسم المقصود. بله. يعني دائما بالحركات بله. رفعنا بألف. بله. رفعنا كل سي مذهب تلاتشي. بله. یک جه وک ویا گوت. بله. دی به اضافه کن بال ضمیر و اعرابای و کار تسمیه. تثنية. رفع بلی. گاوه به اضافه کن با اسم ظاهر و اعراب و يعني تمام اوکی مقدم. از یک. اید دو عین به اضافه کن جی با اسم ظاهر و جی اعرابای و کار تسمیه. بله. ناس جرایی بیه يعني. بله. اره هنیش دبیجن چه به اضافه کردن بال ضمیر و چه به اضافه کردن بال اسم ظاهر و اعراب تب تب بله. سه مذهب تدا همه المذهب اصلا هذه كواي امام السيوطي انس هذا چه بود چه بله. هذا نوت زينا بله. كالمحصوري وإن لم يضاف إلى مضمر إلى الظاهر فهو كالمحصوري في تقدير إعرابه على آخره. وشي آخره وهو الألف تلك ألف فقط. كو ألف أوجي. كو أوجي ألف ألف. بسراوي نحو جاءني كلا الرجلين. جاءني كلا الرجلين. جاءني كلا الرجلين. بله. كلا. وله بله. عبارة عليه إعراب بحركات التقدير. بله. إعراب تقدر بحركات. بحركات يعني معنى التقدير هم مرفوع رفع الضمة لما فاعل جاء. بله. بله. أجا بيدا حكم اسمه ظاهر. ظاهر. بله. فكر خلاص درست. كده. سریع کرد پاشو بازی. شد الشيخ. جاءني كلا الرجلين عينا ونكالا ورأيت كلا الرجلين ومررت بكلا. بهر سي حالة تجي إعراب جميع حركات التقدير. بله. أم شو؟ بله. إذا كلتا التي تطلق على اثنين مؤنثين أو كلتا ورنجي كنت إطلاق كنن سر دم مؤنثات لسر دمانس. من أوجو مؤنثات بلى. دعا مؤنثات أو كلتا جي كذاك كلتا مبتدا كذاك خبر. كذاك بله. معنى كذاك شيء أي مثل كلا أي مثل كلا كلا. بله. لا أنا حاصلة معنا مثل كلا بله. مثل كلا خبر بله. رعاية حاصلة إعرابوي بله. معنا أي مثل كلا عينا وكلا كالمة بله. ورفعها بالألف إذا أضيفت إلى مضمر. بله. إذا مضمر بلا سر بيشها رفعها بالألف إذا أضيفت إلى مضمر. بله. رفعها بالألف قالوا الشاهد إذا فكر بطن إلى ولا بله. أو جاءت المرأتان ها كلتاهما هم دبرنا بني أما رفعها بألف بله. وهمجي وفي تقدير إعرابها على آخرها. Teqdîmkirina i'raba ser axirê wê in lem tudaf ileyhi. Eger ne îdafekirin bal demîr. Nahu kiltel cenneteyni atet ukulaha. Atet. Tilkel cenneteyni tilke teqdîre merfû. Atet dibe xeber. Şo ev atet jî delalet dike ku kilta بلس he müfred. بله. Müfred. Ne go atet. بلس Yani eger bigota ateta. بله. Ev jî berda. بلس إجا وأما اثنان واثنتان تدي أما يجودا مقدر كت علاقة كتا دي جملة بري ويا بهبي بلس هبيا جملة كي مستقل هو أما اثنان واثنتان أي بالمثلثة ب سيا بنقط سيرو سيرو بلس. نتي يعني ها نبي وابنتاني دي بلكي برزبك وسنتاني دو ساعة مثلثة بلس أبهردو فهما ليش بخ متني وشرحين هبرا مسك تشتي إسلامي مبتدأ بلس إسلامي مبتدا مبتدأ أما السريعاني في المبتدأ ده معنا شرطين بس. لو ما قلت فهما وري بلس في داخل سر خبري بله. ليه جملة فهما كبنيني دبا خبري إسلام اسلام بلس بله. فهما كابنين وابنتين ديوك ابنين وابنتين تابي بالموحدة تي بله. دي من نقط نتي نسي بله. نتي نسي لكن بالموحدة تي بلس ابنين ابنين يعني مراد ابنين وابنتين شيء ويعني كالمثنى الحقيقي في الحكم لكن مثناية حقيقية في الحكم مثناية حقيقية شوي في إعراب بله. رفع الأليف نسب الجراء لياء بلس يعني إعرابة ببعد إعراب بله. اللفظ الإسلامي إسلامي ها اللفظ الإسلامي بزبر تسنية إسلامي بلس ها بلس إسلامي مفردة تسنية جمع شيء تسنية تسنية مفردة شيء سنة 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 Neyse tamam. سنة عنده سناي رحمن الحمد لله الشكران يجب الخالق الرحمن خالق الرحمن فساعته بيان دايا إنسان لساني لسان دايا إنسان الله شيء؟ لازم مفردة مع لفظة تسنية مقدر لفظا مفرد بلس معنى بس. يعني معنى فيا وضع وضع في لفظ كريه معنى دكتور بلس جد مذكرة يا دا تدي مؤنث Ezan fidiyet mi var? ايش هو مفرد ايش هو مفرد تني يعني Kırına demek ki. ما عندناش كلام والله خوش خوش Burası ne? Aa ismi de. İsmi. Buyurun devam edeceğiz. كابنين وابنتين يجريان يجريان نه بلس حكم ده حكم رفع كل شيء ده بلس. إعرابه بعد إعرابه بعد بعد يعني رفع الأليف نسب الجبرية يجريان رجاء اثنان اثنتان ألف بلس يجريان كابنين وابنتين. Ev İbn Kevneyni ve İbn Teymi farkı gecri yani. Bele. Bele. Cümle dibe xeberi İslami. بله قرب که حال بيجي هست نه يعني farkı مصار قولت شرح ما تتبع كل وضع. وكوان جاري. جاري دبي وكوان. بله Yani istimar ha. Miraç cereyani İdraya da demiş. بله Bele. Rafa beri nesbi cereyani. De yecriyani bila şartı. Şoji yecriyani tefahüm kırılıyor. Mutlak yani. Bele. Bu cari değil mi? Ma'na şart kaydu şart. Bele. Ma'na bila şartın çiye? Ma'na bila şartın çiye? Bele. Yani sevaun üfrida. Kim müfred? Bele. Tani ma'na müfred. Kuna mudaf. بله Bele. Ma'na müfred. Kuna mudaf. بله بالتاني بين آني. بلى نعم، حين الوصية اثنان حين الوصية اثنان أو نعم. اثنان ابن أعطي إضافة Bele. رفع به أم ركب أتاسر أفريدا بله تجي بين تركيب كلمة كلمة كبرى بله نعم 12 عين 12 عين طيب 10 ترى هاتي تركيب كده بلى بيسا رفعه بني بله Bele. وأم أضيف ها Bele. Demek çim teni de. Çim ben terkip kirin, çim bene idafe. Fikrim. Bele. Nahu ithnake ve ithnakum. Şey bu? Bele. Ha, isnake, isnakum. İsnak. Ne bakar? Şey bu? Bele. Uzak isnake şu isnakum ted istimal kirin, na istimal kirin. Bu kelam Arap'da vallahi nizam. Ya bir şüpheli. Ya şayet be idafe kirin bu işe. Eğer bu şekilde be idafe kirin ve rafa'yı beri. Tamam mı? Bele. بله إيجاد مي كيفنتين سنتاني سنتاني بله نعرف بتخفي أوجي لغتك هي اثنتاني يا سنتاني بله Bele. أوجي في لغتي بني تميم شو بلى. شو كيف تجار نابج اثنتاني بله Bele. سنتاني 12 12 10 ريج جانا عرفه إيه أنا Bele. Bele. 16 16 دوزده 16 Bele. Peki süresi ne? Süresi de cama gitmişim ne kır meselesi be. Bu tabi ما قضيت نبو قضيت هي قضيت نبو قضيت وقضي ولا لا يانش هو ده. يانش Olmaz ya. Olmaz ya. ده كده ده Olmaz. Ne kadar iyi. Ah ah. Deja. De, de, öpkürme. Mesajı gelmiş inşallah. Evçu. Bele. وتخلف الياء في جميعها الأليف الله أكبر جرا ونسبا بعد فتح قد أليف أليف وتخلف الياء الياء Bele. الياء فعل تخلف في جميعها متعلقة تخلف. تخلف بله الألف مفعول تخلف ده تخلف جي جرا الجرة منسوبة من اسم يعني بلى. مبنية، في حالة الجر بله في حالة الجر بله وضرب تركيبة الجهاد أن مفعول له نفسه. أو شو بلى وتخلف الياء يا ببقى خليفة بله Bele. جميعها بجميع ظن أسمائكم الذكر بله تسليم وملحقات التسليم Bele. تسليم ملحقات. ملحقات التسليم بله حتى حتى إسنا ابنين وإسنا إسناني وإسنا سنتاني بله حتى هو. معنا يه كتبة خليفة الأليفة بله في خليفة يكي كبجي بله Bele. خليفة شيخ يبقى الباء بجي بله ولي بله يعني معنا قائم دبد مقامي بله Bele. قائم دبد بمقام ألف بكبشونا ألف. Derdikeve ey cemî'il elfazil muteqeddimî zikruha. Ev muteqeddimî sîfetê elfazî ye. Belê. Sîfetê carê ala geyrê mebnî. Belê. Tamam. Belê. Zikruha failê el muteqeddim. Belê. Bak marartu bi raculin meni'in car. İca sebebê ku got ey dey tefsîr kir. Got ey cemî'il elfazî muteqeddimî zikruha. Erê? Belê. Hem dibê îbham heye tê de hem îham heye. Tişkî dixe zêhna min. Belê. Kelamê wî de hatibûye we teqebûya fî cemî'îha. Belê. Belê. Bedê qey murad fî cemî'îha îbham. İbham tê de ev. Belê. Fî cemî'a esmaê sîtte de. Cemî'ê esmaê sîtte de. Belê. Ne êva elfazê pêş. Belê. Fî îbhamek heye. Belê. Kar demê racê ba kîja bû. Murde qeymek racê ba esmaê sîtte bû. Tenê. Belê. Ne? İja loma wê tefsîr kir wê îbhamê rak. Bu yani hecmû ku demîrê yani wan îsmê ku derbas bû. Belê. Çê inşallah. Lê mesela nev tenê. Dibe racê ba esmaê sîtte ba, dibe racê ba esmaê sîtte û musennayê ba be, dibe racê ba he tevî ba be, dibe racê ba hengê şipara ba be. Belê. Tabi ihtimal. Belê. İbham ew işte. Bu bi cemî'il elfazî tamamê îbhama hanê ji binî rak. Belê. Ew jî çû. Belê. Lê yani rak rak. Belê. Kesinlikle. Maluma ku fi cemî'i el elfazî el muteqeddimî zikruha. Ew jî berda. Belê. İca İham jî. İham yani tevliya. İham tevliya. Yani ev wehm wehma iham. فهمت؟ من إبهام نقول احتمالات راجع باس باس احتمالات راجع با هديش بار احتمالات راجع با تبي بار Belê. وهو جميع الألفاظ المتقدمة ذكره وإبهام الراكب. Belê. İham ise tabii kudbe ana lafz-ı musenna'yı derbas. Belê. Lafz-ı musenna. Belê. Dedi kaide usayı cemi dedi bu cemi'iha madde qey cemi'iha dedi muratip kulli şu ifradiye. Belê. Kulli İfrad. ifradiye melev. لا مجموع. Belê. كل مجموعي هي كل إفرادي. كل إفرادي تمام وان ناوي وان هات ذكر. Belê. وقال قرات ذكر كرن يك جوان شنو؟ المثنى. شيء اللفظي المثنى. لفظي المثنى هات ذكر. في وارتقى فاعل المثنى. Belê. المثنى هات ذكر. عايزة إشارة كل نبوي معنى Belê. أو وان الفاظ التسليم Belê. الفاظ التسليم Belê. نه نفسها مثنى Belê. نه نفسها Musenna. مثنى لو ما أي جميع الألفاظ المتقدمة ذكر مش جيبوا Belê. لمثنى وبالحقات باللفظ المثنى ده أو تنة تذكي في اسم مفعول هنا Belê. واختلاف ضد الفاظ نفسها وان الفاظ ملحقه هو او شيء بلكي ما صدقات Belê. مراتب Ma. ما صدقات. Belê. افراد التسليم Belê. افراد الملحقه نعم هم هو إبهام راكر هم هو إيهام راكر الألفاء Belê. نبقى خليفة ألفة جرا ونسبا أي في حالتين وقت الجر ده Belê. وقت Cer. مضاف چی حذفی یا جی مەنسوبێ نزع خافض. بله. سيوطي ولا شاعر. بله. أي في حالتيهما. بو. بله. تيجو جرا ونسبا نقديما جرى كرس النسبة. بله. إشارة كرد بردا. بله. نسبة محمول للسجر. جرى بله. إشارتك خفيفة هي. نسبة بله. بإعراب المحمولة للسجر. جرى بله. محمولة سرجر. ببكي. في أصل جرى هنا. بله. كبيرة. إذا كنت في حالتيهما لما إشارة كرجي منسوبة بنزع خافضة لا ولا بله. بحالة جريدة وبحالة نسبة أليف ي ببقى خليفة أليف. بله. بله. ي ببقى خليفة ألف. أليف. Oldu. بله. ده إذا تبقى خليفة و بعد إبقاء فتح لما قبلها. بله. بشتي باقي هشتن إبقاء مسألة أبقى يبقي. بله. باقي هشتن. إبقاء فتح لما قبلها. فتحة ما قبل يغنى. بله. بله. فتحة ما قبل ألف. فتحة ما ما قبل. ما قبل. قبل ألف. بله. إبقاء. بله. أتوي حركة السر فتحة هيك. بله. بله. أو فتحة قد ألف. قد ألف. بله. ألف مصدر بلا مجهول ألف. ألف. هو جري. بله. هو جر. بله. بو هين بو. أكو خاطبو مرد هيني ويبو. بله. أكو مرد هيني ويبو. بله. لإجا قال من أم بعد ظرف تخلف. بله. أم بعد ظرف ظرف ها تخلف. بله. Anlatabildim? بله. متعاقب إذا إبقاء شما مقدر كشارحي إبقاء ولا كشار وبعد إبقاء فتح بعد إبقاء. إبقاء فتح شما هو مقدر كالي أو يجيبوا الدفعة وهمك بله. لا بله. يقولك بلكي بيقول لك أو فتحة فتحة جديدة فتحات جديد. لأن شو ألف لأن فتحة ما قبل يجي تجيب فتحات كي بله. عجبو بيه وهمه نيكرن بو إبقاء. بله. بله تباقي. بله. بله. فعم كده كده. بله. آه لما تي إبقاء مقدر كر إشارة كر أو فتحة فتحة بلية. بله. نه فتحة. جد. إجا قالب يكي بيجي ما قد ألفة أو فتحة يعني شبه رانابه. ليه ألفة؟ أقبل هيني وينوية. بله. هنبونا ويتشي. بله. بوي رانابه بو نخ. ليه دبكو ألفت وقري هنبون دبشتي فتحة نو داشتي. بله. بله. ليه فتحة نو ولا يكانو ومرهيني مش. بله. جبوك بقد ألفة رانابه بله. إبقاء. بله. ها هذه إبقاء إبقاء. مقدر. بله. بله. شنو إن شاء الله. بله. لما دبردا أمكان بنقطة دخل يبي إبقاء شما مقدر كر يبي إشارة بالك أو فتحة فتحة. سؤالك دنها يقول لي بقد ألفة بسؤال رانابة تبجينا شكي تبقى فتحة نوبة وهيبونا ويتشيبونا. بله. بله. جبل بخاصي أني إبقائي مقدر. بله. شباب بس. بله. وممكن أجي ما بتشتكي أوامر جت هذيك مصنفة هذه ابن مالك وهو بعد فتح يقرأ إبقاء بإبقاء بله. يرجع سيوطي بعد فتح إشارة بال أو فتحة مشتركة. بله. فتحة مشترك. في أرض بنظر نو أكم. بله. فتحة. بله. أخشي إشارة بال رضا جي كرم. بله. فرع يبقى الأمثلة واضحة. بله. أمثلة واضحة. واضح. بله. ليه؟ رأيت هذا أبوه ها؟ ورأيت أباه وربه. رأيت رجلين. رأيت الرجلين له. كليهما. جاءني الرجلان كلاهما ورأيت الرجلين ها؟ ومررت بالرجلين. جاءني اثنان من الرجال ها ورأيت اثنين مثلا. بله. بله. على كل حال أمثلة أرشخ. بله. واثنيهما واثنيهما نورد. بله. كلتيهما وسائل. اثنتيهما. بل إذا فرق إذا سمي بمثنى. بله. إذا سمي مثنى. لا كر هنا مثنى هنا إذا عربة نابع مثنى ما لا يقول طبي لا التثنية أقرب مع سجل نابع وان مثنى لا التثنية. بله. ولا زيدان جهنم. وكي عبد الكريم زيدان. كريم زيدان أو جي يعني. مستثنى. آها أري دبي إذا سمي بمثنى قاوي كرتي تشيبو نابي تداني ها زيداني. بله. داني. بله. مثلا أو إعرابه شو فهو على حاله قبل التسمية أبصر حالي خوي ودبري بين الله. بله. ولا حالي بين شبابه. بله. زيداني لا رفع بأليف بس مجرد يعني. بله. قاضي كنت بتشي علمجي سريع. ليس أرسل بحاله. بله. رفع بأليف نسب الجراء بياك. فهو على حالتين أصلا. بس. بله. يا على حاله على حاله. بله. بإضافة ببال هيبة. بله. بإضافة بله. ببال هيبة يجي على حالة ها قبل قبل التسمية به. ها على حالة حاله شو كم ضميري بله. أو حالوي قبله. بله. إذا كنت بجي على حالتي. بله. على حالتي قبل. لو شرط بك حالتي بإضافتي جبار قبل. بله. حالي بلي مو بس. بله. بله. صار حالي بلي تسبيح. تسمية. صار حالي قبل التسبيح. بله. عليك على حالتي. قبل. ها يا على حالتي على بإضافة بداش. بله. قال كتابها. بله. كتابة بإضافة كل بار قبل. قال كهبش خطي إضافة كل بار. بله. على حاله قبل التسبيح. بله. أو يصير حالي خبه حالي خويك أو حال كائني قبل التسبيح. بله. أو حال كائن ثابتك قبل التسبيح. بله. ولا حالتين بجي يا حالتي بجي أو هردو جدا على حالتين لسر حالتك صفتي بحالك قبل التسبيح. بله. ها؟ بله. ها؟ بله. يعني على حالتي قبل قبل ولا التسبيح. ويا فرق خوش على حالتي قبل التسمية. ور خوش ناي يعني بس. معنا والله لا صحيح بلي ور خوش. بله. تمام ترتيبه يعني باب هيبجي باب تيبجي. بله. بله. أما مش خايف بنتبه له كأزرعات فيه ذا أيضا أرجي تقوية أرجي بله. لأوجي جمع بيا على بجيكرا بسا نستعيد كسر ها بله. زيدونة حتى بعصر جمع ده يكون ذا على أوجي إعرابا بسبب إعرابا جمع. بله. تمام بله. بله. إذا وارفع بواو طب شو نشوف أرس. ها أرس. لا بس وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم. الله. أخ.